आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल। جي ناظرين اسان ٻئي پارٽ ۾ توهان سان گڏ آهيون ۽ اسان سان گڏ محترم فنڪار الطاف سمون صاحب گڏ موجود آهن. سائين کان پڇنداسين ۽ توهان جي راڳ جي سکيا جيڪا توهان ورتي سو ڪنهن کان ورتي؟ سائين منهنجا قابل احترام استاد نواب علي شيخ ۽ استاد محمد بخش ماڇي انهن کان مون سکيا ورتي. اسان جا ٻئي استاد هيا الله پاڪ انهن کي جنت ۾ جڳهه ڏي اهي هن دنيا مان ويا آهن هليا. سر توهان جو هڪڙو ڪلام مشهور هيو تمام گهڻو ريڊيو ٽيليويزن تي ان جي باري ۾ ڪجهه سائين ناظرين کي ٻڌائيندا ته ڪهڙو ڪلام هيو ۽ ڪنهن جي شاعري هئي. سائين ڏاڍو منهنجو ڪلام هڪڙو مشهور هيو ريڊيو کان وٺي چينلن تائين. جي سر. ڪشش يا ڪي ٽي اين تي ڏاڍو پاپولر هيو. سيد مشتاق علي بخاري سو ان جي شاعري آ هاء ڪيڏو پري ويو آهين زهر جيون ڪري ويو ناظرين جي نظر ڪئي. بلڪل اهو سائين ناظرين ٻڌو ناظرين اچو ٻڌون سائين کان هڪڙو مشهور سائين جو ڪلام آهي جيڪو ڪشش ٽيليويزن تي تمام گهڻو هليو ريڊيو تي هليو سڄي سنڌ ۾ هليو پر سنڌ کان ٻاهر به هليو ۽ ان ڪلام جا لفظ هيا هاء ڪيڏو پري ويو آهين اچو سائين کان ٻڌون بسم الله عليه. هاء ڪيڏو پري ويو آهين، هاء ڪيڏو پري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين، هاء ڪيڏو پري ويو آهين، هاء ڪيڏو پري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين. مون ته خوشيون گهريون هيون توکان. مون ته خوشيون گهريون هيون توکان. مون ته خوشيون گهريون هيون توکان. درد دل ۾ ڀري ويو آهين، درد دل ۾ ڀري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين، زهر جيون ڪري ويو آهين. ماشاءالله تمام سٺو سائين تمام سٺو. توهان اسان کي ڪنهن جو ڪلام پيا ٻڌايو. سائين احمد سلطان کوسو صاحب جو هڪڙو هي گانو آ جيڪو ڪي ٽي اين تي منهنجو هينئر به هلي هلي پيو اهو اوهان جي نظر ڪيون پيا ۽ دوستن جي نظر. بسم الله بسم الله. حسن چ نمبر ون ني رات دا چٽا چن ني حسن چ نمبر ون ني رات دا چٽا چن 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 ني حسن چ نمبر ون ني رات دا چٽا چن ني حسن چ نمبر ون ني رات دا چٽا چن ني. تن من تي هي جان وي تون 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 دل the تون ڌڙڪن ني سن چ نمبر ون ني. ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਹੁਸਨ ਚ ਨੰਬਰ 1 ਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਹੁਸਨ ਚ ਨੰਬਰ 1 ਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ, ਹੁਸਨ ਚ ਨੰਬਰ 1 ਨੇ, ਰਾਤ ਦਾ ਚਿੱਟਾ ਚੰਨੇ। ماشاءالله تمام سٺو. ناظرين، هينئر اسان جو ٻيو پارٽ پورو پيو ٿئي. توهان سان انشاء الله ٽئين پارٽ ۾ ملون پيا، تيسين اجازت ڏيندا. الله وائي.